هاي الحبوبه اه بالعامي نجيب لها شنو. صاي توديت وصليت. شكون؟ زونيطه؟ شو واش زونيطه هذيك؟ لا صاي. مع السيوانه. صاي. نوض. هيا هيا. نوض مالك، نوض نوض مالك. طلقوني هكاك هذو طلقوني. هيا هاي هاي سيوانه انا جبنا لك الامانة. راني نشوف، بارك الله فيكم ساعتهم. ها السيوانه ولا ها ال parasol. على بالك شادرت ولا ما على بالكش؟ راك درت جريمة شنعاء، درت جريمة كبيرة ما ينساهالكش التاريخ. راك عمت بقضيه خطيرة وهي قضية اختطاف طالب. طالب. وانت ما على بالكش بلي انا حاكم عليك dossier واعر؟ وخلا. نجم نباسيك perpète. شوف غادي نهضر معاك، غادي تدخل دروك تفتح للشيره وتعفط. ما فتح. شلون؟ نفتحها بشرط. شرط شرط. حق نفتح. اللهم صل على النبي. شوف شوف، غادي نخرج معاك راجل، غادي نهضروا هضره تاع رجال. غادي تفتح لي هاد الشيره وكي نزوج ان شاء الله راك فاهمني، نخلصك كاش في كل شيء. اللهم صل على النبي. وهذيك شكون يديها؟ هذاك الشيء شغلي ما تدخلش روحك انت، ششرو جيبو. يا لطيف، شي اخوة ابليس، الله يكشفكم. كشف الصقري العريس. راني هنا، راني هنا انا. كي سماك الله؟ انا واه. نور الدين لاطاي. نور الدين لاطاي، عايش بلاطاي. لا باينة باينة على قوايمك. والعروسه؟ انا. لا اله الا الله محمد رسول الله. وهذه هذه شا بغيت فيها الخايبة؟ ها هذه الحية شا بغيت فيها؟ والو. شكون؟ ما كان والو في الأول. انا؟ لا انا. بسم الله. اروح نقول لك اوليدي، شوف قلع لك على عين الخيرة اشعر الشهتان يا الدور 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 طحت في ذا القوم. علاش كاين؟ تعرف هاد القوم كيسموهم؟ يسموهم؟ يسموهم قوم بنو مياو. الله يحفظ ويستر يا ربي. اسمع من دروك غادي نقولها لك، غير شوف كي ديروا هرمني قبل ما تتطفر. تبكي امك وما تبكيش ام اخويا. العروسة راكي قابله؟ شنو قلتي لي؟ قابله. لا قابله. لا قابله. لا قابله. على بركة الله. لا اله الا الله محمد رسول الله. هاي ها راه يدك. يا بن عمي عندها يد تقول سبحان الله، تقول ماصو. حط يدك هنا. هيا بسم الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. هيا زغيتها زغيتها. ذبحه ذبحه في القلب ان شاء الله. نوضكم كم الحليب الله يكون في جهنم. كم لطيف لطيف لطيف. ناس تقوليها اخضر امك. عاودها بركة ما تكره لي في الدعوة. من يدوك. صحيح صحيح. لا اله الا الله. نقول لك حاجة، هذا نسيبك الصغير هذا راه شربكم كيما شيطوني الله يعطيكم الكلاب. ولدي ولدي حامد تحمي راضي عليك. شربكم حتى تمرحبا. باقي ما سالش. يعطيكم الخير ما شاء الله. ارجع هاي انت، ها خلصت يعني زوجتك بنتك فتحت لك عرفت يا زوجتك هذيك البويطه. اسمع اسمع اسمع، انت زوجها زوجوها رجال. واه زوجوها رجال. شنو؟ راني نسالكم الخطبة الاولى ما خلصتونيش. خلصتونيش. واه. والزوجة هذه ما خلصتونيش. شوف شنو نقول لك، اذا عميت مع سيدي ربي مازال تموت بايرة ان شاء الله وتقابل ربي عليها بنتك وتموت حقارة. حقارة.